Bonjour mes amis, vous allez bien? C'est Carole, votre prof de français. Moi, je vais très bien et vous m'avez beaucoup manqué. أنا كتير منيحة واشتقت لكم كتير. بحلقتنا لليوم بما إنه بعدني هلا متغداية طلع بالي آكل دسير. الدسير هو نوع الحلو اللي بناكله من بعد الغداء. في يكون فواكه كمان وكتير منيح إنه ناخد فواكه دسير. بس مرات فينا ناكل شو شايفين قدامي؟ شوكولا. مين منكم ما بيحب الشوكولا؟ أنا كتير بحب. بجيب دايما une grande tablette de chocolat. هي بيسموها en français une tablette de chocolat. بدي منكم بس تلفظوا كلمة شوكولا en français تلفظوها منيح. شوكولا. شوكولا. une grande tablette de chocolat. وإذا كان عنا أخوة صغار أكيد ما بناكل كل التابلت. نتقاسمها معهم. نشقفها. On divise la tablette en morceaux. Des morceaux de chocolat. بقدر آكل un morceau. وكل شقفة صغيرة بيقولوا لها un carré. Un carré de chocolat. كتير منيح إذا كل يوم ناخد un carré أو deux carrés de chocolat. والأشخاص اللي بدينين يعني اللي شوي نصوحين ما بيسوى ياكلوا كتير لأنه الشوكولا بينصح. بدنا ننتبه. بتعرفوا أصدقائي إنه الشوكولا أول مرة اتصنع بأمريكا الجنوبية dans l'Amérique du Sud. وهو مزبوط بتشوفوه شي حلو بس هو أباز دو كاكاو. يعني الكاكاو هو اللي بيخلينا نصنع الشوكولا. والكاكاو هي نبتة. والكاكاو من بعد ما أكيد ننشفها ونطحنها بتصير مثل البن. نخلطها مع مواد دسمة مثل الزبدة مع سكر وبتعطينا الشوكولا. وبدي أقول لكم بالأخير إنه في شوكولا أسود، في شوكولا مثل اللي شايفينه بني أو مارون en français، وفي عندي لو شوكولا بلان، شوكولا على حليب يعني. والناس كلها مشكلة كل واحد بيحب نوع. أنا مثلاً بفضل هيدا النوع. أكيد شهيتكم كتير وكلكم هلأ صار بدكم تاكلوا شوكولا. فيكم تاخدوا بريك وتاكلوا شوكولا وكمان تحضروا معي مثل الغنية اللي بنحبها كلنا يلي هي الألفابي فرنسي وتركزوا منيح على كل الأحرف باسكو أبخي من بعدها رح نتوقف واليوم نتعلم كيف نكتب الفونيم شوكولا. بدي أشوف أي أحرف بدي أستعمل لأكتب pour écrire chocolat. جاهزين؟ خلونا نسمع l'alphabet français. Qu'est-ce qui forme l'alphabet? Le sais-tu? Le sais-tu? Qu'est-ce qui forme l'alphabet? Le sais-tu? Les lettres? Oui. Les connais-tu? A. Avion. B. Bateau. C. Cochon. D comme D. E. Éléphant. F comme fleur. G. Girafe. H. Hibou. I comme île, J comme jus, K kangourou, L comme lune, M mouton, N comme nid, O orange, P comme pomme, Q comme 4, R radis, S serpent, T tortue, U univers, V vélo, W wagon, X Xavier, Y comme yaourt, Z comme zèbre. Je suis de retour mes amis devant le tableau. وهلا رح ننتقل للإكريتور. On va écrire le phonème ش. Mais avant d'écrire أنا نسيت لكم معلومة صغيرة. انتبهوا كتير منيح لما تاكلوا شوكولا أو أي مادة حلوة on se brosse les dents après le chocolat لأنه تما يطلع عنا des caries. On se brosse les dents بنغسل أسناننا تما يطلع كاري يعني تسوس. Très bien. وهلأ صار وقت نشوف أي lettre. Il y a deux lettres qui me donnent le phonème ش. شوفوا منيح. La première lettre c'est la lettre C. A, B, C. La deuxième lettre c'est la lettre H. H. A, B, C, D, E, F, G, H. C, H ensemble مع بعضهم بيلقطوا ايدين بعضهم وبيعطوني هيدا الصوت ش.
حيلا كلمة بتسمعوها en français بتسمعوا فيها ش، كونوا أكيدين إنه أكيد بهيدي الطريقة مكتوبة وما في طريقة تانية. شوفوا إذا بدي أقول شا j'écris C-H-A. Si je veux dire chaud, C-H-O. Chi, C-H-I. Très bien. Chu, C-H-U. Che, C-H-E. بتطلع فيهم ce sont les voyelles. رح اخذ هيدي الفويال شو. شو بتذكركم؟ شو chocolat. Très bien. Je vais écrire du chocolat. Du chaud co chaud co la et à la fin je vais mettre un T. كتار منكم عم بيقولوا ليه بدنا نحط التي؟ ليه دايما en français il y a des lettres بنحطهم وما بنلفظهم؟ parfois يعني مرات ما بيكون في سبب معين ومرات بيكون في سبب مثل مع كلمة شوكولا. انتوا بتعرفوا انه شوكولا يعني المادة اللي بناكلها. شوكولاتيه هو شخص يلي بيصنع الشوكولا. شوفوا اسمه شوكولاتيه. والمحل اللي منصنع فيه أو منبيع فيه شوكولا شوكولاتري. ت يعني أنا لفظت الت. بما أنه هول كلهم كلمات من نفس العائلة en français منقول لهم les mots de la même famille منضطر إنه كلمة شوكولا نحط لها هيدا الحرف. بس أنتوا كتير ذكية ورح تحفظوا إنه شوكولا شوكولاتيه شوكولاتري كلهم. ما رح أنسى أبداً إنه بالآخر بدي أحط لا لتر تي. du chocolat. كتار منكم كمان قالوا ليش أنا قلت du chocolat؟ لأنه الشوكولا هي مادة فيها تكون كاريه، فيها تكون مبرومة، فيها تكون شوي سائلة، فيها تكون شديدة وقاسية. المادة هي du chocolat. أما أنا إذا عندي لوح شوكولا بقول une tablette. Une tablette, c'est comme ça que j'écris tablette. Tablette de chocolat. Une tablette de chocolat, يعني لوح شوكولا. J'achète une tablette de chocolat. J'achète يعني أشتري. I buy. J'achète une tablette de chocolat. Je mange une tablette de chocolat. Je mange يعني بكلها. إذن هيدي حلقتنا لليوم بدها تحكي عن الفونيم ش. تعلمنا أول كلمة هي شوكولا. حنشوف كلمات كتير هلأ بالحلقة. رح نرتاح شوي مع فقرة صغيرة ومن بعدها رح ننتقل على الإكران ونشوف كلمات. حضروا دفتركم والقلم. Du chocolat. Un chien. Un chat. Une vache. Un cheval. Un château. Me voilà de retour, mes amis. Je suis devant l'écran. Je vous ai préparé des mots. حضرت لكم كلمات. ركزوا منيح وشوفوا أول صورة وأول كلمة. مين منكم ذكر؟ لأنه هيدي الكلمة شايفينها. هيدا هر شو منقول له en français؟ Un chat. Très bien. واللي ما تذكر أنا مبسوطة منه لأنه عرف يقراها. تذكر إنه CH مع بعضهم بيعطوني le phonème ش. Après, il y a la lettre A, chat. وكمان بهيدي الكلمة كتبت T وما لفظتها. تعرفوا ليه؟ لأنه le petit du chat صغير الهر بيقولوا له chaton. والأنثى بيقولوا لها chat.
un chat, une chatte, un chaton. من هيك un chat بنحط له تي. فإذا أول كلمة شفناها لليوم un chat. ما تنسوا un chat يعني هر. فيكم ترسموا إذا بتعرفوا ترسموا ارسموا اكتبوا un chat وارسموا حده هر. un chat ما تنسوا. son petit شو بنقول له؟ un chaton. وأنثى بنقول لها une chatte. إذا un chat هو ذكر. un chat, une chatte, un chaton. CH. Je continue. Le deuxième mot, طلعوا فيه منيح. وين موجود CH? Presque au milieu. Presque à la fin aussi. Regardez bien la photo. طلعوا منيح منيح بالصورة. Une vache. V-A, va. Ch. E. À la fin, le E, je ne le prononce pas. Une vache. Une vache. Vache, يعني بقرة. Une vache. Très bien. Je continue. أكيد كلكم عرفتوا إنه عندي شوكولا. فوزوا كتير منيح وسكروا تمكن على الأو. Il est fermé le O. Du chocolat. Chocolat. حتى بالعربي شوكولاتة بتقولوا بس en français chocolat on ne prononce pas le T. Du chocolat. Chocolate بالإنجليش. شفتوا بيشبهوا بعضهم. Du chocolat ما تنسوا on écrit à la fin le T on le prononce pas. وما تضيعوا بينه وبين الإنجليش لأنه بالإنجليش بيحطوا له E à la fin. Du chocolat. T à la fin. Chocolatier, chocolaterie. هول كلهم كلمات بنقول لهم des mots de la même famille. famille يعني عائلة. هن من نفس العائلة. الكلمة التالية مثل ما شايفين هيدا قصر. القصر en français بنقول له un château. هيدي كلمة جديدة. un château. château. شوفوا أول شي في عندي le phonème ش CH. من بعدها جي la lettre A. على الآ ما بنسى أبداً حط accent circonflexe. يعني هو إشارة بتشبه القبعة مثل الشابو. شوفوا شكله ما تنسوا أبداً بيشبه الشاتو. شفتوا من فوق كيف الشاتو شكله؟ مثل القبعة ذات الشي. accent circonflexe. un château. من بعد الآ في عندي T وآخر 3 أحرف هن E, A, U ensemble مع بعضهم بيعطوني le son O. un château. un château يعني قصر. الكلمة التالية مين بيتذكرها؟ حصان. شو بيقولوا له؟ تعالوا نقراها سوا. ش ça fait che. A ça fait cheval. un cheval. Très bien. cheval. وأنا كتير فخورة باللي عرف يقرأ هيدي الكلمة لأنه نحن بنربط الأحرف ببعضهم. بس انتبهوا مرات بالفرنسي نحن عم نربطهم يجي أحرف ما لازم نلفظها ولا أحرف نلفظها بطريقة تانية. بس بهيدي الكلمة فينا نلفظها كلها سوا. CHE ش VAL val cheval يعني حصان. إذن هلأ صار وقت نرجع نعيدهم كلهم للكلمات. رح نبدأ مع أول كلمة كانت هر. منقول له un chat. طيب مين منكم بده يقول لي إذا أنا عندي هر لإلي؟ Je dis c'est mon chat. هري. ton chat لإلك. son chat لإله. Très bien. Donc un chat يعني هر. تاني كلمة une vache. une vache. Troisième mot du chocolat. N'oubliez pas, on met un T, on ne le prononce pas. Du chocolat. Le quatrième mot, c'est un château. un château. ما تنسوا أبداً إنه E A U نسمعهم O يعني قصر. أما الكلمة الأخيرة فهي un cheval أي الحصان. un cheval.
وأنا لفظت الأو هون لأنها بوسط الكلمة. لحقتوا تكتبوهم؟ برافو. هلأ لأنكم تعبتوا وبتستحقوا رح نتوقف مع أغنية بتحبوها كتير ومن بعدها ننتقل على الإكزرسيس أو تابلو. Quand je suis malade, je vais chez le médecin. Quand je veux du pain, je vais chez le boulanger. Le boucher vend de la viande et le pharmacien des médicaments. Le berger prend soin de son troupeau. Quelle joie d'aimer son métier. Quelle joie d'aimer son métier. Je suis de retour, mes amis. Je suis devant le tableau. On va faire un exercice. Vous êtes prêts? Moi, je suis prête. أنا حاضرة، أنتوا حاضرين؟ برافو. أكيد حضروا الدفتر والقلم لأنه رح نكتب. شوفوا شو الإكزرسيس تبعولنا. هو دوفينات. أنا حضرت لكم صور مثل ما شايفين. بكل صورة رح نجرب نحذر شو شايفين ونكتبه au tableau. On va écrire au tableau. Regardez la première photo. Qu'est-ce que vous voyez? شو شايفين؟ Devinez. بقرة. Bravo. Comment on dit en français? Une vache. Très bien. On va écrire ensemble une vache. أول كلمة. Une. Le V. A. Ch. C. H. Et n'oubliez pas de mettre le E parce que c'est un nom féminin, une vache. Une vache. Donc, طلعوا بقرة منقلها une vache. البقرة en français la vache. Une vache هي بقرة. أي بقرة ما بنعرفها. la vache بنكون عم نحكي عن بقرة معينة. البقرة يلي متفقين عليها يلي بنعرفها. انتبهوا en français فينا نقول قلت لكم من الأول une أو لا. وهيدا الفرق. إذا فينا نقول ال بالعربي، ال التعريف بالعربي بنحط لا en français. Une vache. هلا رح انتقل على تاني صورة. احذروا شو في. Regardez. Un chat. Bravo. Un chat. C'est le deuxième mot. Deux. Un, deux. Un chat. Un chat. Chat. Comme je vous ai appris, on écrit T à la fin parce qu'on dit un chaton. Une chatte. هات لنشوف كيف نكتب une chatte. Un chat هو الذكر. Une chatte. On double le T. Un chaton. Chaton, on ne double pas le T. هو صغير الهر. Un chaton. Un chat. Une chatte. Un chaton. واكتملت العيلة. ما تنسوهم ثلاثتهم نسمع فيهم ش. Donc, très bien pour ceux qui ont deviné. Je continue. Je passe à la troisième photo. Qui veut manger du chocolat? Moi, j'adore manger le chocolat. C'est le troisième mot. 3. Du chocolat. Et n'oubliez pas le T à la fin. C'est un T que j'écris mais que je ne prononce pas. ما بلفظه. بكتبه وما بلفظه. Du chocolat. ما تنسوا إنه لوح الشوكولا بنقول له une tablette. Je continue. بدي أشوف إذا رح تحذروا هيدي الكلمة شفناها على الإكران. حصان بيبدأ بش. Un cheval. Bravo. كتير هين. C'est le quatrième mot. 4. Un Je prononce le E parce qu'il est au milieu du mot. Cheval. Un cheval. Cheval. Je continue. هيدي كلمة كمان بتعرفوها لأنه تعلمناها اليوم.
بس بدنا نركز منيح. تعالوا نتذكرها بلا ما نتطلع بالدفتر. ان شاتو يعني قصر. تري بيان، ان شاتو. ومين بيتذكر فيه ميزة؟ كلمة شاتو فيها ميزة، شو هي؟ تذكروا شكلها من فوق. إذا بتعرفوا ترسموا ان شاتو مثل ما مرسومة كانت بالإكران، في شي هيك من فوق. هيدا ان فرنسي بنقول له اكسون سيركونفلكس، يعني إذا بدكم مثل شابو، مثل القبعة. وهي أي حرف بدنا نحطه؟ على الأو؟ على الأ. Regardez comment on écrit un château. 5, c'est le 5e mot. Un château. J'ai oublié quelque chose? Oui, j'ai oublié l'accent circonflexe. ما تنسوا أبداً. هيدا الأكسون circonflexe. يلي صعب يقول circonflexe في يقول شابو. شابو يعني قبعة. ان شاتو يعني قصر. إذا بتعرفوا ترسموا القصر فيكم ترسموه بهالطريقة لما تنسوا. هلا أنا ما كتير بعرف أرسم، بس إنه أنتوا إذا بترسموا أحسن مني هيك بتتذكروا إنه هو بيشبه الأكسون circonflexe. أما آخر صورة أنا نقيت لكم صورة ما شفناها اليوم، بس بدي أشوف منكم مين بيتذكر هيدا الحيوان شو منقول له. هيدا كلب، والكلب هو صديق الإنسان وكتير وفي. شو منقول له؟ un chien. شوفوا كيف نكتب un chien. C'est le 6e mot. un chien. بيبدأ بالش CH I chien. chien. قولوها هيك مع بعض. un chien. un chien ça veut dire a dog يعني كلب. أرجع عيد الكلمات كلهم. une vache, un chat, une chatte, un chaton, du chocolat, un cheval, un château, un chien. واللي ما عندهم اسنان من قدام صغار ونزلوا اسنانهم رح يطلع لهم اكيد اسنان تانيين، ما بيأثر، ما رح يطلع معهم هلا لو سون ش. بس اللي عنده اسنان من قدام لازم يسكرهم على بعضهم تيلفظ منيح لو فونيم ش. ان شيان، ما تنسوا ان شيان يعني a dog. وبهالطريقه رح انهي معكم اليوم حلقتنا وفقرتنا لليوم. بدي اطلب منكم اصدقائي ترجعوا تعيدوهم كتير كتير منيح وتتحضروا، لانه بالحلقه اللي جايه رح تابع مع هيدا الفونيم بس مع كلمات جديده. ما تنسوا vous préparez toujours le cahier et le crayon et vous pouvez aussi nous parler. فيكم تتواصلوا معنا على الفيسبوك.com/madrasati77kids. انا بحبكم كتير. au revoir. Pour se déplacer, on peut aller à pied. On peut aussi prendre une bicyclette. La moto est plus rapide, la voiture plus confortable. Le bateau va sur l'eau. Le TGV roule vite, vite, vite. L'avion plane.